سڀ سمجهان ٿو پرو پٽ سڀ سمجهان ٿو. هي وار مون اس ۾ اڇا ناهن ڪيا. پر ڇا ڪيان منهن به پنهنجو موچڙو به پنهنجو. جيڪڏهن ڪجهه ڪڇنداسين ته پنهنجون ڇوڪريون بدنام ٿينديون ۽ وارث به سنگ نه وٺندو. بابا تنهنجي چوڻ جو مقصد اهو آهي نه ته هٿ تي هٿ رکي ويهي رهون. مان ئي چور ظاهر ڪندس. چور ظاهر ڪري پوء سک جو ساهه کڻندس. گند ۾ لٺيون هڻندين نه ته ڪپڙا پنهنجا ئي خراب ٿيندئي پٽ. بابا مان ماٺ ڪري ته ويهي به نٿو سگهان نه. اسان جي عزت تي حملو ٿيو آهي. اسان جي ننگن ۾ ڪنهن ميري اک وڌي آهي. ته پوء نٿو مڙين نه. ڪم اهڙو ڪجانء جو نانگ به مري ۽ لٺ به بچي. اهو تون فڪر نه ڪر بابا. مان اهڙو ته ڪم ڪندس جو نانگ به مري ويندو ۽ ليڪو به ڊهي ويندو. ته پوء ٺيڪ آ، تون پنهنجي منهن سان جاچ ڪر. پر چڱي طرح جاچ ڪجانء. توکي پورو پورو احتياط رکڻو پوندو. ٿي سگهي ٿو اهو چور ڪنهن ٻئي گهر آيو هجي. بابا، تون بي فڪر رهه. مان هر طرف کان جاچ ڪري پوء ئي ڪنهن جي ڳچيء ۾ هٿ وجهندس. بابا، تون به ڇوڪرين جو بلو ڪر. ڪٿي ائين نه ٿئي جو اسان پٽڪي پائڻ کان به هليا وڃون. پٽ، مون آيل رشتو موٽايو ته ڪونهي نه. باقي مان ڇوڪريون کاري ۾ ته ڪونه کڻندس. وڌيڪ عزت ذلت جو مالڪ منهنجو رب آ.